نو جمولا تب طاقت کس ملاوی گی نو سینے سے دے مولا تب طاقت ملاوی گی ستا پا اوٹو اے لکھ تاسو پوشوئی تاسو کینا مولا تب طاقت زمان یو خبر اکو امیر سے بیو خبر اکو ما سر رسط بیان کے ملوشا یو خبر اکو دا دا سوک دے دا سیاسی جا لکھا کنا دا سیاسی جا دیزا ها اے کتو دا سکے فضل رحمانا اے فضل رحمانا دا سکے ویادا